پيارا ٻارو السلام عليڪم. اڄ جي اسان جي ڪهاڻي جو عنوان آهي سوڙ آهر پير ڊگهيرجن. ان جو مطلب توهان کي سمجهايان ٿي ڇو ته منهنجي هنن ڪهاڻين جو مقصد به اهو آهي ته توهان کي پهاڪا سمجهه ۾ اچن. ڏسو جيڪڏهن سياري ۾ توهان جي سوڙ ننڍڙي هجي ۽ اها توهان جيڪڏهن پير ڍڪيندؤ ته توهان جي مٿي کي سيء ٿيندو، پر جي مٿو ڍڪيندؤ ته توهان جي پيرن کي سيء ٿيندو. پر جيڪڏهن توهان سوڙها ٿي، ٿورا ڪنڊڙا ٿي ان ۾ سمهندؤ ته اها ننڍڙي سوڙ توهان کي سڄي رات سيء کان بچائيندي. ٺيڪ آ؟ ته ان جو آمدني جي حساب سان اها چوڻي، اهو پهاڪو استعمال ٿيندو آهي ته سوڙ آهر پير ڊگهيرجن يعني جيتري سوڙ هجي اوتري توهان اوترا پير ڊگها ڪيو. مقصد آهي جيتري آمدني هجي اوترو خرچ ڪيو. ته جيڪڏهن توهان جي آمدني گهٽ آ ۽ توهان ان ۾ الاهي سارا شوق پورا ڪندؤ هي به وٺان هو به وٺان ته توهان ڪڏهن به پورا نه ڪري سگهندؤ هڪڙو پورو ڪندؤ ٻيو رهجي ويندو نه ڪڏهن توهان بچت ڪري سگهندؤ ته پر جيڪڏهن توهان سوچي سمجهي خرچ ڪندؤ ته توهان جا خرچ به پورا ٿيندا ۽ توهان جي ڪجهه بچت به ٿي ويندي سو اسان جي اڄ جي ڪهاڻي جو عنوان آهي سوڙ آهر پير ڊگهيرجن. هاڻي ساجد ۽ خالد ٻه ڀائر هوندا ها اسڪول ۾ پڙهندا ها ٻنهي کي گهر مان هڪ جيتري خرچي ملندي هئي. ساجد جيڪو هوندو هو سوچي سمجهي پئسا خرچ ڪندو هو ۽ روزانو ڪا نه ڪا شيء به وٺندو هو، ڪجهه پئسا به بچائيندو هو، وري انهن بچيل پئسن مان ڪڏهن ڪا سٺي پينسل پين به خريد ڪندو هو، ڪڏهن دوستن کي انهن جي سالگرهه تي ڪو ڪارڊ يا ڪو تحفو به ڏيندو هو. ان وٽ هڪڙو ڀانڊارو به هو، ٿورا گهڻا پئسا بچائي هو پنهنجي ڀانڊاري ۾ به وجهندو ويندو هو ته ساجد ڏاڍو سوچي سمجهي پئسا خرچ ڪندو هو ۽ ان جو ابتڙ ان جو ڀاء خالد اهو هميشه جيڪا هن کي روزانو خرچي ملندي هئي اها خرچ ڪندو هو ۽ ڪينٽين تان اڪثر جيڪا اوڌر تي به شيون وٺندو هو ۽ پوء اها اوڌر هاڻي ڪٿان لاهي؟ ان اوڌر کي لاهڻ جي لاء وري هو پنهنجي دوستن کان اڌارا پئسا وٺندو هو ۽ انهن کي چوندو هو ساجد کي نه ٻڌائجو. سو ائين آهستي آهستي دوست به نيٺ هن کي پئسا اڌارا ڏئي ڏئي بيزار ٿي ويا. ڪينٽين واري جو به الاهي سارو بل وڌي ويو اهو به پريشان ٿي ويو. نيٺ هنن جي دوستن اها صلاح ڪئي ته هن جي ڀاء ساجد کي اها ڳالهه ٻڌائجي. سو دوستن وڃي اها ڳالهه ساجد کي ٻڌائي. ساجد ته ڏاڍو پريشان به ٿيو، شرمندو به ٿيو، هن کي ڪاوڙ به ڏاڍي آئي. پوء شام جو پنهنجي گهر جي ڪمري ۾ هن خالد کي سڏ ڪيو ۽ هن کان پڇيائين ته جڏهن توکي ۽ مون کي هڪ جيتري خرچي ملندي آ ته تون اوڌر ڇو کڻندو آهين؟ دوستن کان به ۽ ڪينٽين کان به ايتري اوڌر ڪٿان لاهبي؟ پوء خالد هن کي اهو چوندو آهي ته ڪينٽين تي ايڏيون مزي مزي جون شيون ملنديون آهن، ان ڪري منهنجي دل چوندي آهي هر شيء وٺان. پوء منهنجي خرچي کٽي پوندي آهي ۽ مان پنهنجي هر شيء وٺڻ جي لاء ڪڏهن ڪينٽين تان اوڌر وٺندو آهيان، ڪڏهن دوستن کان اوڌر وٺندو آهيان. پوء ساجد هن کي سمجهايو ته ڏس، مون کي به ته تو جيتري خرچي ٿي ملي، مان پنهنجون خواهشون به پوريون ڪيان ٿو، اڄ هڪڙي شيء ورتم، سڀاڻي ڪا ٻي ورتم، ٿورا گهڻا پئسا به بچايان ٿو، دوستن سان به منهنجا سٺا تعلقات آهن، مان انهن کان ڪڏهن وٺندو ناهيان، بلڪه مان اڪثر انهن کي تحفا تحائف ڏيندو رهندو آهيان. ۽ ڀاء کي سمجهائيندي هن چيو ته ڏس بازار ڀري پئي آهي هر شيء سان، ڇا ڇا نه پيو آهي، جيڪا شيء ڏس ان تي اسان جي دل ٿي اچي، هر شيء دل چاهي ٿي ته اها اسان خريد ڪيون، پر ظاهري ڳالهه آهي ته هر شيء ته ڪو نه وٺبي، پنهنجي حد ۾ رهجي. ان ڪري هن ڀاء کي سمجهايو ته آئنده ائين نه ڪندو ڪر، پنهنجي ننڍيون وڏيون ٿوريون گهڻيون خواهشون به پوريون ڪندو رهه ۽ ڪجهه نه ڪجهه پئسا بچائي به. ان ڪري سياڻن اهو چيو آهي، اهو پهاڪو ڏنو آهي ته سوڙ آهر پير ڊگهيرجن يعني جيتري توهان جي سوڙ هجي اوترو ئي توهان پير ڊگهيريو يعني جيتري آمدني هجي ان حساب سان پنهنجو خرچ ڪيو. اگر آمدني کان وڌيڪ خرچ ڪبو ته ظاهري ڳالهه آهي ماڻهو کٽي پوندو، پورو ڪونه پوندو. سو مون کي اميد آهي ته توهان کي اڄ جو اهو منهنجو پهاڪو سمجهه ۾ اچي ويو هوندو ۽ هڪڙو توهان کي مان نظم به ٻڌائڻ چاهيان ٿي. ۽ مان اها ڪوشش ڪئي آهي ته توهان کي پنهنجي هن نظمن جي هن بيتن جي ڪتاب مان ڪو نه ڪو بيت ضرور ٻڌائيندي هلان. سو اڄ جو هي بيت مان توهان کي ٻڌايان ٿي، مون کي اميد آهي توهان کي وڻندو. هن جو عنوان آهي وطن جي لاء دعا. ٺيڪ آ، هاڻي بيت آهي، يا رب وطن هي منهنجو آباد شل رهي، هن ڌرتيء تي سدائين آزاد شل رهي. سائو، سکيو، ستابو ۽ سرسبز هجي سدائين، مولا ڪرم سان تنهنجي شاداب شل رهي. ماڻهو وطن منهنجي جا وڻ ٽڻ ٻنيون ۽ ٻارا، سارو وطن هي منهنجو خوشحال شل رهي. پوکون پچن، ماڻهو نچن، سڀ ڍور ٿين متارا. پاڻيء سان تار منهنجو مهراڻ شل رهي. سک سان سمهن سڀئي، جاڳن ته سک ڏسن. فڪر ۽ ڏکن کان آجو هر انسان شل رهي. دشمن وطن منهنجي جا ڌرتيء تان سڀ کٽن، آباد شل هجي ۽ آزاد شل رهي، يا رب وطن هي منهنجو آباد شل رهي. سو مون کي اميد آهي ته اڄ جي ڪهاڻي، اڄ جو بيت توهان کي ضرور پسند آيو هوندو. وري ٻيهر ڪنهن ٻئي دفعي اسان نئين ڪهاڻي ۽ نئين بيت سان وري ملنداسين. تيستائين الله واهي.